Selamun aleyküm. Aleyküm selam. Hoş geldin. Hoş bulduk. Kefil hal. İyiyim, teşekkür ederim. Sizler nasılsınız? Elhamdülillah, tamam. Mutasal aleyküm. Şen akhbarkum? Elhamdülillah, taşak ve Rabbi ya Rabbil alemin. Ehem haja. Ehem haja. Avul sual nebi nes'ilhulik. Lejjeti li bernamej li Beylight? Buradayım çünkü çok özel bir programa. Öncelikle siz beni davet ettiğiniz için çok teşekkür ediyorum bu programa. Aferin. Aynı zamanda konuklarımıza benimle bu tecrübeyi edinmeyi kabul ettikleri için çok teşekkür ediyorum. Bennisbe lehkum entu taban teşkurkum cidden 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 lenkum qbaltu da'watna fi hal barnamij. Ana fahamt ma la wala. Ad khibra khibra. Bakesh biji barka. Zaten anladım ya. Tamam. Başka yani lezzeti lil barnamij. Bizim programımız dünyada bir sürü yerde uygulanan, bizim kendi içimizde de şu anda Amerika'da ve Türkiye'de uyguladığımız bir program. Hı. Şimdi de Libya'da öncelikle konuklarımızla birlikte başlıyoruz. Hı hı. Aslında bu bir diyet programı değil, aslında bu bir sağlıklı yaşam programı. Libya Light'la sadece diyet yapıp zayıflamayacaklar, aynı zamanda nasıl sağlıklı bir hayata geçeceklerini, bunu nasıl devam ettireceklerini öğrenecekler. Çünkü diyetler süresiz yapılamaz. Hayat boyunca diyet yapamazlar. Aslında birazcık hayat standardını, kalitesini arttırmak için hayat tarzını değiştirme programı. Bunlarla da onlara ben eşlik edeceğim. Görecekler. Birazcık zorlu bir program olacak ama görecekler. بالنسبة لموضوع اللي حاليا صاير بالنسبة لكم انتو هذا مش حيكون برنامج صحي وخلاص ولا ان انتو مثلا مؤقت وخلاص حيكون كل الموضوع برنامج حياتي مش يومي بس حيكون حلو. لكل حد فيكم اصلا غذاء بروحة وحتعيشوا تجربة ان شاء الله حتحبوها حلو حلو انا فهمت اصلا من الاول قلت مش علي الدور مختلف المهم بركة بروحة ما قلت بروحة انا نظم تخرجي حنبدو معاك يعني بالحب فحنكونوا تشيز يعني بالنسبة لي أكثر حد من المشتركين معانا وضيوفنا أكثر حد تحسي إنه هو ممكن يتجاوب معاك Hanımlardan çok umutluyum. Çünkü hanımlarla yaptığımız ilk toplantıda onları çok istekli ve çok azimli gördüm. Aslında Barka da aynı şekildeydi. Fakat Barka birazcık yaramaz çocuk gibi. O bir de duydum gece odasına pizza falan getirtiyormuş. Barka'yı birazcık fazla kontrol altında tutmamız gerekecek. Ama ondan da umutluyum. اي بشيء تمام حلو اول حاجه طبعا بالنسبه للي سالته له اللي هي الموضوع اللي مني اكثر حد حيتجاوب معك حسيتي فقلت لي ان البنات او المدامات حسيت ان انتم جايين بعزيمه قويه جايين باراده حتتجاوبوا معها اكثر بالرغم ان بركه حست نفس الشيء ولكن حسيت شيطان شويه حسيت انه هو يعني ما هوش النوعيه اللي ممكن يقول حاضر حاضر يعني لعند اخر حاجه امس قالت جاي بيتزا مع للدار مكرون بيتزا من ها مكرونه لا لا ومكرونه şöyle bir şey var çünkü bu insanların evlerinde kendi kendilerine yapabilecekleri bir program değil. Tamamen asıl temeli sağlıkla başlıyor. Dolayısıyla kişiye özel hazırlanıyor, kişiye özel öğünler hazırlanıyor, ne yiyecekleri, nasıl beslenmeleri gerektiği, hayatları boyunca nasıl beslenmeleri gerektiği ile ilgili bir fikirleri olacak, neyle neyi yemeleri gerektiği, nasıl antrenman yapmaları gerektiği, vücut tiplerine göre nasıl antrenman yapmaları gerektiği ile ilgili bir fikirleri olacak. Ve bunu aslında kendi hayatlarının içine soktukları zaman aslında çok da zor olmadığını görecekler. Daha sağlıklı, daha fit, daha ince, daha mutlu bir bedene sahip olacaklar. Yani, ben size söyleyeyim ki, bu ne dedi? Çünkü ben biraz yakın olacağım sizinle. Yani, ben de anladım. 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 Yani, ben de
بدري وجميل يعني فعلا. بالنسبة لبركة بس برضو هي اللي قالت أنه هو كل حد حيكون عنده نظام غذائي بروحه على حسب وزنه على حسب جسمه على حسب هو خسارة الوزن كيف تكون بالنسبة للوقت حيخسر كداش كيلو كذا كل حد وجسمه كل حد وقابليته لتنقيص الوزن هم قالت بروحهم بروحهم حيحسوا أنه هو ما هوش صعب البرنامج اللي حيصير قبل كل شيء هو ما هوش أي حد يقدر يديره بالنسبة لأي حد مثلا سهل في الحوش لا لازم يكون مختصين هم اللي يعطوكم الغذاء بتاعكم يوميا ولكل حد زي ما قلت لكم الوجبة الخاصة بتاعها يعني حاول بركة ما تسرقش من أي حد أيوة أكيد ده الموضوع أصلا يعني بإنجليزي go hard play hard يعني الحمد لله حنكونوا بإذن الله لا مش الله عارف شنو اللي أخوة يلا إن شاء الله insanlar diyetisyenlere gidiyorlar ya da bir takım sağlık problemi olan insanlar özel yemekler yemek zorunda kalıyorlar. Fakat bunu uygulamak çok zor. Neden bilmiyorum. İnsan psikolojisi herhalde. İlla başında böyle birisi olsun onu kontrol etsin istiyor. İşte ben de oyum. تمام لا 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 مش على كده هي قالت ديما في حاجات ديما في أنظمة غذائية ومرات تكون سهلة لكن احنا مثلا ما نقدروش نديروها وما نقدروش نطبقوها ومرات يكون في حد يعطينا مثلا دايت معين ريجيم معين مرات ما نعرفوهاش وبشكل آخر مرات حد يدير لنا دايت معين أو أنظمة غذائية بسيطة ما نعرفوش احنا كيف نتابعوها أو كيف نكملوا معها أو كيف ننظموا نظام غذائنا صحي فلازم قالت في عندنا ممكن هي شخصياتنا في الحياة أو طبيعة بشرية إن إحنا لازم في حد يراقبنا لازم نشوفوا حد كي ياخد لازم نخدم معاه ما عندناش العزيمة القوية ممكن هي زي ما قلت طبيعة بشرية قالت لازم يكون في حد واقف عليهم لازم يراقبهم والحد هذا أنا هي يعني أنا قاعدة أترجم هي يعني هي حتراقبكم بغض النظر على الموضوع بغض النظر على الغذاء اللي بتاخدوه لا هو احنا شوفي مثلا في الغرف متاعنا احنا مش هناخده معنا أي شيء طالما احنا مش هناخده هي هذه الفرصة المتاحة للسرقة فهي هذه بس أما الباقي ما من الغرف لكن الغرفة هي بتجيب لا ما تجينيش الغرفة هذا ما تجينيش في الغرفة المية هي المتاحة لنا اللي هي تعطينا طمنا لكم تغدينا يعني لأن بركة مشكلة كان أجل الغرف بيزمكي شيء özel hazırlıyoruz çünkü herkesin vücut tipi günlük yaşantısı saat kaçta yatıp kaçta kalktığı boyu kilosu kan grubu hangi yemeği sevip hangi yemeği sevmediği çok fark ediyor. O yüzden hani ezbere yapılan diyetler gibi değil de bu. Tamamen kişiye özel o kişinin hayatı boyunca devam ettirebileceği bir sistem uyguluyoruz. O yüzden de başarılı oluyoruz. Zaten izleyicilerimiz de görecekler kameralar önünde. Belki de bana son gülümsemeleri muhtemelen benden nefret edecekler. Herkes kamera atıyor. بالنسبة للنظام هذا طبعا قالت لازم يكون لكل حد زي ما قلت لكم من شوية لكل حد وزنه لكل حد وفصيلة دم وزنه طوله كل شيء خاص به هو بروحه يعني هو حيكون بجديات الموضوع هذا انتم ممكن تحبوه في البداية لكن ممكن تكون هذه آخر ابتسامة لكم ومعاها وبعدين حتكرهوها يعني الجو نفسه صعب شوية فلازم نحن اليوم نسجله في فيديوهات نبتسمه لأن مرات مش هنبتسم وهي قالت مرات تكون آخر ابتسامة اليوم بعدين حتكرهوها يعني من الاحتمال كبير يعني مرات نكرهوها يعني ولكن ايه هذا اللي قالتها هي تو لا بالعكس انا ما دام فيه خلاص ندير لكن بالنسبه لموضوع الغذاء هي قالت انه هو هذا حيكون زي سيستم حياتي ان انت تقدر تمشي عليه طول حياتك وحيعجبك باذن الله مرات على السيستم مرات انت تحبها يا بركه دائم مرات اليوم بس تحب بعد ما تحب لا بالعكس مرات انتم موضوع كويس مرات بعد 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 البرنامج هو بدنا نروح ولا زي ما كنت ان شاء الله لا ان شاء الله لا وان شاء الله تكملوا معنا هالكورس وتكملوا بعد حتى الكورس هذا اكيد بنيابه على كل حد وكل حد في الكرو معنا نشكركم مره ثانيه على تلبيتكم للدعوه شكرا لك شكرا للدكتوره الحلوه وان شاء الله تحبونا للاخر يا رب دائمين شكرا وان شاء الله تحبونا اكلامها بكل يعني. يا رب العالمين. şimdi gidiyorum. onları yarın nasıl aç bırakacağımın planlarını yapıyorum. قلت لك انا اليوم حسيبكم حنشكركم ونمشي وحنفكر كيف بندير لكم خطه لغدوه ممكن خليكم جوعوا شويه يعني اليوم فري اليوم اليوم يعني ناخذ راحتنا ولا في شويه كان ناكلوا ونرد evet bu akşam son yemeklerini yesinler اليوم اخر مره حتاكلوا فيها بحريه يعني بركه
منوصيك انا حسبي الله انا حسبي الله ونعم الوكيل. شكرا لك ماما. شكرا اكيد معك. ايش فيك زلمه؟ باي باي. دكتورتنا لذيذة هذه حتضعفنا متأكدة إن شاء الله. أنت غير مستمعة فيها. لا يا جماعة شوفوها هي بس متفائلوا يا جماعة. لا متفائلة متفائل متفائل 100% خلاص توا وصلنا إلى لأكثر مرحلة ممكن نقولوا مشوقة وأكثر مرحلة وأكثر خطوة شوية توتر مرات اللي هي مرحلة الوزن. حي عليك يا بركة حي. ما توترش أصل الميزان أنا خايف. أنتوا برا لوني بس ما تطربكش الميزان. هو خايف مني. جينا للقسم المشوق والأكثر تشويق أكيد في كل الحياة ومش بس في برنامجنا في برنامجكم ليبيا لايت. قسم جدا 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 ممكن يخلي كل الناس يتوخر لما يقولوا لهم بنديروه واللي له علاقة بالوزن. حنستقبلوا كل مرة حد من ضيوفنا الكرام لليوم باش نعرفوا أوزانهم وحتى أنتوا حتعرفوا بعد شوية. نبدو معا والحماس الكبير اللي عند خدوجة إن شاء الله يكون عندكم حتتوا شيء. حتى بركة عندها حماس بس حماسة داخلي حماسة عكسي شوي. أنا أقول أنه نثبت في الانفجارات. جاهز خلاص إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. ثم ثم اوكي ما صورتوش ولا لا ايوه لا لا خلينا نقول ما صورناش احنا ايوه باش نقولوا ما صورناش وخلاص بعدين نقول لك كم يلا انا تفضل بركة تسليم المهمة المفروض تخلوني اخر وبس سبحان الله مش حتهرب منا يلا تهرب منا يلا تكون الميزان على طول اللي ثاني حد معانا شو رايك فيها في الميزان مش الأحلام لابسية وكل مايكات عساس إنه وزنت هو مناسب نركب عساس أنت لابس صح يلا نركب ولا شندير أكيد لا أركب وانزل باش بعدين نشوفه قداش يلا تو نركب زيرو يلا وزنك زيرو مش لا ونقص يا أمو لزيرو آه والله شو نجيم راسه نلوح روحه نديره نروح السيارة نشوفه قداش يلا تمام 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 مش تمام بس تمام تبي انت هو مش تمام هو ماشي بالي تمام يعني نخش منها يلا خلاص بعدين تو نقولوا الصدمه زعما نمشي دورك يلا نمشي ان شاء الله تستمر الروح هذه بس لبعدين يعني ما يكونش اول مره وخلاص ربي يستر هو لا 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 يلا نفس اللقطه نفس اللقطه نركب ننزل مش يعطينا تنزلي كله فري اليوم يلا اوكي بسم الله فري اليوم اوكي تمام بدي استعمل فينا دروع غادي في البال يلا فضي امتحانك تخيل تخيل هيك مش جد تو حاليا باش نقولوا عل بنشوفوا الاوزان وبنعرفوا حتى مشاهدينا من اول يوم من اول يوم ماشي لكن الوزن الفضيحة يعني مش من أول يوم الفضيحة ما هو مفاجأة أن كيف تنقصوا لازم نقوله توا أنا بنقول لكم باش تعرفوا مرات أنتوا إيش أنتوا تنقصوا مرات متحتنقصوا لازم نقول ضروري نقول أكثر حد في الوزن ولا نمشوا بأقل حد باش يفرح نمشوا بأقل شخص وزن اليوم بالنسبة لبناتكم طبعا أقل وزن أمل كده عشرة شكرا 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 لا داعي لا داعي نقولوا رقم ولا ما نقولوش زعما نعرفش ربي يستر قولي قولوا هي الأقل حد فيكم وبجديات يعني نحس فيها حتكون ناقصة بعدين مش عارفة ليش حتحاول تنقص وحتنجح 85 والله 85 توزن ايه أهر يوشور إياها أكتر حد طبعاً واضحة هو صراحة المفروض يعني الوزن مش الآن ما يقالش الآن الوزن ما هو لأن ما قبل وما بعد إيه لكن هذا أنتوا تعرفوه أصلاً after before أنتوا هذا تعرفوه لا هو لازم يكون الفضيحة في البداية باش بعدين مش بعدين ما باش على قلته مثلا أنا لما بنقول كذا بعدين لما بنجي نقول نقصت 5 كيلو من وين نقصت 5 كيلو صح من كذا لكذا صح ضروري نعرف اليوم مش الان المهم هم حيقولوا هم حيفضحونا حيفضحونا خدوجة شكلها على خاطر الميزان بكري كانت تتحمس وتنسى لا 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 مش القصد لكن هو لازم يكون فيه شويه مفاجآت هذا النقص ما في مازال ما تخافيش
أزال في لا في حاجات اسمع يا بركة ما لها شكلة في المشكلة. هي المشكلة توا أنت اللي مرتاحة فيهم، أنت أكثر واحدة ما عجبكش الموضوع وأنت اللي مرتاحة مش حنقوله وزنك توا. لا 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 عادي ما عنديش مشكلة ما عنديش العقدة. ما هو الفكرة أن احنا بنقولوا أكثر حد وأقل حد. أقل حد واضحة أكثر حد من يعني. لا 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 أنت بتعرف أنت قداش قلت لي كنت؟ 105 واحد من شاها هلبة 110 142 زايد زوز 145 هذا من أمس يا أمولة وكل البيتزا قال لك وكل البكرة شفت زاد زوز كيلو يعني 144 حاليا يعني بجدية تحس روحك أنه أنت يعني حتنقص هو حتى رسمي. لو وصل للمية معناه هو دار إنجاز دار إنجاز بعد الميزان شن أبشريني أبشريني بوزني شو المشكلة يعني قداش كنتي آخر مرة وزنتي فيها مش عارفة غير قدر ما بيش نعرف 95 96 ما تبيش تدقى في الواقع حسيتها هي اللي وزنها ها صح والله المشكله بجديات انه 97 نفس الموضوع اللي قالت حسيتها هي اللي وزنها مش انت بكيف انا بكيف يعني شفت انت تو هيك تحس في ظلم صح اسمعي تو هو حس ان حسابنا اعطيناه وزن زايد ضفنا يعني مع امل 80ات مع خدوجه 90ات انت فاتر حطوا الرقم حطوا الرقم القياسي في الموضوع هذا يعني بجديات ان شاء الله خير لا يعني هذا لا شو ما اصلا حسيت بهم حتى دكتور لا يابيه كل ما تقول كم يقول لك معها وش هي باركة ولذلك ما حمسني باركة فعرفت ان الموضوع علي انا باركة فراس يعني هو حتى بكري شويه كان يقول في حاجه يعني اللي هو حاس ان كل المكان اللي هو فيه يعني موصين عليه انت قاعد تخش من الباب يقول انت موصين ما تاكلش وناخذ المفتاح ما افتح باب شويه اخذ انت تسميه ما تاكلش كلهم موصين ومحلفين فيا مش عارف المهم ان انت اخذت غايتك واليوم حتاخذ غايتك اليوم يعني الغايه حتى نفسها حتى مالتام خصيصا الغايه نفس الغايه انا معك فوق الغايه من فوق اليوم انا عمى يعني كلمه غايه حنخليها نحن لكن ما تنساش اللي احنا عندنا موعد الساعه 7 الصبح يعني ما فيش يعني داعي ترقد يا بركه اليوم يعني لو حتقعد تاكل للساعه 4 الساعه 5 معناها كيف انا كيف جاي بنقول انا كنت حاجه بنقولها لك ان اليوم عندك يعني زي الساعه اللي هي 00:00 في الليل يعني لا 12 فيش داعي تمشي له بعد 12 ما عادش ما فيش داعي تسحبها اليوم يعني دير لها مبك اليوم مرات يختم لك فهمت ما قال لك فري مرات يختم عليه لازم في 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 احتفال كنا زملاء هو خلص انت مش قلت لي زميل دكتورة انت منو دكتورة؟ انت دكتورة ما فشلوه شو اسمها فتنة شو اسمها هي؟ مرتام يعني هي اللي حتكون معاكم واحنا زملاء ولكن توا انسى الموضوع خلاص كل واحد يعني انت امس قلت لي جاية بي شنو؟ جاية بمدافع ولا جاية بقوة ان انا نقول لك ما تاكلش بعدين ما تديرش قول المفروض ان انا ياكل اكثر وراك يعني يعني انا ما فهمت انت تبي تضعف ولا لا احنا توا نضحكوا نلعب ولكن هو لما يخش توا في الجديات لا انا خوالتي راهو انت معايا راهو زوز راهو هم اللي دافعيني هم اللي يقول لي هيا تعالى هيا بيا وانت مين يبينا وني ما علينا ايه صح من بينا نلقى حاجه في جيبك نلقى فيرا انشوش نحرش يعني اصلا هذا كله اللي نحكوا عليه انتم الناس السؤال وقال خالتي خدوجه هذا كله نحكوا عليه وكل شيء ونحكوا على الاكل ونحكوا على حاجات واجد انا الناس السؤال للكل بنبي نجاوب لا سؤال عادي ما تخافيش ايه حضرتي لقطه هيك بتاع لا عادي بس انا نبي نعرف يعني شن نظامكم وشنو اموركم مع الرياضه بالواحد امل لا انا ما نحبش هلبا رياضه لكن نحب نمشي سير ما نحبش مثلا ديري تمارين خلوك تحبي كل شيء الرياضه في حاجات يعني بعض الالعاب مهمه يعني زي السير هذا يعطي طاقه جميله يعني اكثر يعني اكثر وقت ممكن ناخذ فيه ما نحبش نتاع الحديد الجو هذا يعني لا الحديد هذا تو تشوفوا برك شو في ناس في ناس يحبوه يعني اي مو الحديد هذا بينتقل للمرحله الثالثه لكن المشي مثلا مهم جدا مثلا حتى بدل ما مثلا ساعه حتى ساعه وربع جميله يعني صح يعني حتى المشي بشويه الى بالتدريج يعني بالتدريج توصلي للمرحله الاخيره اللي هي انت ما عادش عندك حتى جهد ليها يعني رياضه بركه في حياتي انا نتخيل في الرياضه الوحيده اللي يدير فيها انه هو ياكل يعني تخيل بركه يجري يا عموله ظلمتك يا ريت انا باسكت بول بلاير يعني انا ملاعب يسلم الله اكبر العلب هذه حاجه تعرفيهاش انت عندي فيديو صنعت يوم لك وتفرج قول لي ايش رايك انا عمري 13 سنه الله لا تو قاعد تو
قاعد اخر مباراه لعبتها قبل ما اجي تونس بربعيات بهي تلعب سله وتحب يعني رياضه معناها أيه. اكيد بها تحب رياضه بهي ليش ما حاولتش ان انت بجديات يعني تنقص هي تعرفي عفوا هي مشكله الرياضه لما الواحد يسيبها انا هذا اللي ضرني جسمي على فكري اكيد هي لازم على فكره اي فعلا هذا اللي ضرني جسمي لان طبعا السفر انك ما تنجي فتره بدون شغل يعني هذه هي سيارة. اللي تضرك ترجعي مرات الدبل يعني يعني هذه هي ايش قلت لك لما الواحد لما ياخذ فعلا برنامج ثابت ويمشي عليه هذا شيء مهم لكنك تسيبي وترجعي للرياضه ثاني ويعني صعبه شويه شكرا لكم مره ثانيه وان شاء الله يا ربي تستمتعوا معنا مش بس تكون جديه جديه وفيها فرح شويه صح هو حنتعب ولكن حتمشي الامور شويه الحياه هبي ان شاء الله يا رب العالمين وان شاء الله يا رب يعاونكم على اللي بيصير بعدين ان شاء الله يا رب هذه كانت البداية فقط لو حابين تعرفوا التغييرات اللي حتطرأ على ضيوفنا الأعزاء خليكم دائما في المتابعة والمشاهدة حياة جديدة وتغيير جديد وأمل جديد ويوم جديد معنا حمال ليبيا لايت بالتأكيد